ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے غوثپور میں خبر دیندا ہوں تو غوثپور میں 2 سال اگ پیار جو پرڻو کندڑ پريمي جوڑے کے موتمار ڌمڪي ملن خلاف مائی سورا خاتون سندس جو مڑس حبیب الرحمان نصرانی سمیت احتجاج کرے تحفظ جو مطالبہ کرے چھڈیو ہے گوٹھ خیر محمد نصرانی جے رواسن مائی سورا نصرانی جو چوڻ ہے تب 2 سال اگ پیار جو پرڻو کيو والد ۽ ڀائرن طرفان ملندڙ موتمار ڌمڪين خلاف احتجاج مظاهرو کندے میڈیا اڳيان دائيندي چيو تہ 2 سال اگ مجھے والدن مجھے 80 سالن جي پيرسن سان شادي ڪرڻ چاهي تي جنهن تي مون مجھے منگيدر حبيب الرحمان نصراني سان ڪورٽ ۾ شادي ڪئي هاڻي مجھا ڀائر ۽ والدين مجھے مڙس جا خون جا پياسي ٿي ويا آهن مونکي ۽ مجھے مڙس کي قتل ڪرڻ جو ڌمڪيون ڏئي رهيا هنن وسوارن کان مطالبو ڪيو تہ بنا ڪنهن دير جي اسان جو احتجاج جو نوٽيس وٺي مجھے ڀائرن کي گرفتار ڪري مون سان انصاف ڪري تحفظ فراهم ڪيو وڃي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com